نیٹ تے بھیجی۔ ویڈیو بناؤ۔ کس کی؟ اس کی؟ یہ تو بنا رہے ہوں، یہ دیکھو۔ ہاں۔ تو بنایا ہوا ہے۔ السلام علیکم گائز، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ دعا کرنا کہ تساں ٹھیک ہوسو، وسدے تے ہسدے رہو، کھلدے تے ہسدے رہو۔ میں تہاݙا بھرا محمد اسمت، تساں دے یوٹیوب چینل سبزی والا 303۔ اچھا دوستو، اڄ ہے نا جیڑھا اساں آئے کھڑے ہیں منڈی، منڈی سامان گھنݨ آئے ودے ہیں، فروٹ، پھل فروٹ۔ کوئی بھرا ٻیٹھے ہوئے یتیم، او میرا مطلب گوڈا صاحب سارا ٻیٹھے، آم وچینا ٻیٹھے۔ وہ کیسا ہے؟ دیکھو، دیکھو۔ میرا ویور، اساں ایندے سامان گھن گھدے، ہݨ ویندے ہیں چاول گھندے ہیں 5 روپے دے، تے چاول کھاؤسوں انشاءاللہ۔ اے چاول والے کھڑن تھئے، اساں ذرا ہی جوان کنے گھنݨن چاول۔ ماشاءاللہ بہت چنڳے چاول بݨیندے چاچا، اے کھڑے سوہݨا چاول، ماشاءاللہ سبحان اللہ، چیک کرو بہت سوہݨا چاول۔ پر اے ݙیکھو، جام پور دی مشہور منڈی ہے، اے تساں ݙیہدے پئے ہوسو۔ اے ہے نا جیڑھا ٹماٹر والا ٻیٹھے، ایندا ناں ہے رمضان بھائی۔ ماشاءاللہ بہت سوہݨا مال رکھدے، سبحان اللہ۔ اڳے وی ویڈیو ݙٹھا ہوسے وے۔ تے اے ݙیکھو رش وی لڳا کھڑے بہت سارا۔ اے چاچا ہی، چاچا ہی تیرا۔ ہاں رمضان حقی چاچا ہے تیرا۔ بہت ساری گرمی ہے، ہݨ منڈی کنے جیڑھا ہے نا سامان گھن تے آئے ٻیٹھا ہیں اتھائیں، ٹھیک ہے۔ بہت ساری گرمی ہے، اللہ خیر کرے، اللہ دے باروں خیر ہووے۔ اڄ ہے نا جیڑھا ݙینہہ بہت گندا ہے، گرمی بہت ساری ہے۔ پاݨی دی بوتل ہے۔ خیر ہے۔ وݙا ٻیلی کھڑے وے، رسم رہندوں، سامان سارا آ چکے اتھائیں، ٹھیک ہے۔